ayaan wajirimadeen iyo jibinteen iyo fufukeen iyo qaybinteen salaadinta abar jecla maanta waxay ku foogantay shalay dagaalkii laas aanood ka dhacay ee Soomaaliland iyo laas iyo harti iyo laas aanood ee maanta dhexmaray fuuladkay ka ahaayeen fuuladka iyaga fuuladka ahaa iyaga hoggaaminayay maanta nabad ka dhici doonta laas aanood iyo abar jecla gudaha iyaga fuuladka noqonay ninka ragii waa ka waa ka waxna ku tari kara نبض يعراض با واكا قليكا نبض يعراض با نكو إنو قليكا وارغا نمو لبضا وحكا دحيا وايا يعود وابسايل إيا قيرين وحبكا مدحيا لماشا إيا قيري وحبكا مدحيا قول إيا قلت رحبكا مدحيا انتا وحان ودحيسا أي نغا سلادين تنو كوري غالي سانيس وحان قول أهين قلت رانا أهين وحان ديماشنا أهين نرولا أهين وحان رونا أهين بيان أهين ما انت سلادين تابر چلو iyagoo dagaalka fuuladka ahaa markay arkeen in jawigii dalku isbedelay colaaduna ay noqon karto mid ku noqoto habar jacayl iyo rubahante gogol bay dhigeen ay nabad dowladkeeda oo ay doonayaan inay nabad la galaan si dadkooda iyo deegaankooda uga badbaado colaad gooni u noqoto habar jacayl iyo rubahante gogol bay dhigeen waana lala qaadanaya rubahante wuxuu doonayaa waa nabad dalkiisu uu haysta ninka ku soo weerarna uu iska celinaya ninka isaaq ee nabad la qaatana uu la qaadanaya habar jecla nabadna garxad soo kaaga horeynaysa colaadna way kaaga horeynaysa nabadna way kaaga horeynaysa colaadna way kaaga horeynaysa maanta ragga sawirku ku dhacayo ee salaadiintooda ku hoggaaminayso sawirkii hore aynu uga badbaadnay ee ahaa inaynaan dagaalka harti dulmiga lagu hayo aynaan raacsanayn ee iyagu ay ku dhawaaqeen maanta shaambad labaad bay dhabarka iskaga dhufteen raggii jabhada ahaa ee halganka garaxdu soo baxay ee buurta fuulay suldaan cadde gudi inta baabuur ku guray ayuu xeradii dhulbaanta laga weerarayay geeyey miyaan last minute-kii dagaalkii oo dhammaaday adiga lagu shaambadayn habar jecla dhammaanta nabaddii dhulbaanta ay la qaadan lahayd bay gogosheeda dhigtay oo way la qaadanaysaa dhulbaantana wuu la qaadanayaa nin kastoo nabad doonayo oo aan dalkiisa kusoo weerarayn adigana maanta colaad aad hore uga badbaaday oo magacaagu ku wanaagsanaaday oo aanad qayb ka ahayn iyo dulmi aad diiday ayuu maanta cadde guda iyo gudideen mar labaad sawirkii iyo shaabadii nagu dhufanaya maxaa ka xun marka maanta la yidhi in nimadii jabhadda ahaa ee garxajsnimada ku dagaalamayay ee xukuumaddan keligii taliska ah ka soo baxay ee ka dhiidhiyey ayaynu intaynu gawaadhi ku guray xeryihii nuuxtaani geyn xaggee nuuxtaani ciidamadan u geynaya dee waa og rubahanta u dagaalgelinaya habar jecelana wixii ka raacay bay ka maydhanaysaa dadku inay kala salaadiin fiican yihiin baan kuu sheegaya dadku inay dadkooda kala garasho ogyihin baan kuu sheegaya habar jecla salaadiintooduna wixii dadkooda ku dhacay iyo wixii ka raacay colaaday qaateen oo fuuladka ah hadday guulaystaan niman guulaystay ahaan lahayd oo laas aanood qabtay oo taariikhday geli lahaan waxaa odhan laas aanood bay qabteen oo soomaaliland bay fuulaad u noqon lahayd hadday maanta guuldarra ku timina kuwa ka maydhanaya weeye colaada ee aan doonayn in iyaga ku hadho oo gogol nabadeed bay dhigeen dhulbahantana adeer gogol nabadeed wuu baahan yahay waayo dalkiisu wuu haystaa mar haddaad soo weerarayn dhulkaaga la soo weerarayn nabad uu kula qaadanaya wuxuun baan kuu tilmaamayaa habar jecel colaadana way kaaga horeysa ama magaxa ku heshaa maha ku weydo nabadana way kaaga horeynaysa bal kan af kale ka yidhi waan diidannahay dagaalka ka socda laas canood iyo dulmiga lagu hayo maantana in nimadiisii buurta isaga u dagaalamayay intuu gawaadhida ku guray nuuxtaani u geynaya ka war miyaan shaambada buu adiga ku dhacaysaahay war wax badan isweydiiya yacnihii sida ay u ciyaarayaan guul maaha guul darana maaha guulnimo maaha yani waxaad arkaysaa oo ku muuqanaya in aanay salaadiinta garxajis ahayn salaadiin ka turjumi karta dareenka iyo dadka garxajis inay yihiin salaadiin hadimo ku ah garxajisnimada jiritaanka deegaanka iyo dadka waa salaadiin aan garanayn waxay doonayaan waxay diideen waa salaadiin ku shaqaynaya lacag waa salaadiin siyaasad ku dhex bilmay waa kala gaar siyaasiga kursiga doonaya iyo ninka suldaanka maanta cadde gude waa jariimada koowaad ee garxajis haysata xaqiiqatan wey isaga iyo gudidiisu isaga iyona suldaan cali iyo gudidiisu dhib kale oo garxajis maanta haystaa ma jirto waxaana u muuqdaa kursi samada ka soo laalaada
وعبد الرحمن إره كيوري كرسي قاسان فولا يا سمدا لك سولا لهذه سند إيه اللح بلود بلو ترسي وأنا سند إيه اللح بلود اللي قدها كروبيو لقنا ما يسطورش وحقيقة قوي وحمانت أيان راه وحنكون نقنية وأن دوني يينان وربحين تكسيو وليسك يتشري بدأ يشرقولك لورد يجتن هدي بوتك علبه وحاني دو كبو شارين يعني كبت بادي كنبت بادي دون تيطان هكور ورينا قرن حدسك الصحة دي حلاشة قرن حدسك قرن يوحي دون يان يوحي دي ديانو قرن حدسك الدون يعني الظلم يجينا بيحكوها يسكتل قادي يسرعبان قالو جب هدي ميدي من اول نوشي still alive وحرال ورال لويد برقية سانتي ايال الذي انسيلان يقول هو اللي حلاد انتايا لحلا هدول تبسي اسلام تريسا وحلو اسلام اوه ذا شباب دوا نوش لكن تري مد اللوج يستي عدد جده هجامين يعيش هذا ما فرديه أنا ديك ورمي إيه بالعقلية نوح إنك هالسرقة سؤولية بعدين لما كاتش بده لما كاتش بده واحد كبر حلو ودوجني وهو حد يقعد كعري سنتي كي داونه يو وهو حد يقعد أدي دنتي وهبله الناس على جقر عيار جيس جودي هذا والرجع ترب ترب كله وقع سير جيس بحدا سوريا ستي وهبله محابيس تلقو قرطي وحرق إيه دول مجا ما نور بصفانية ما أنت سلطان راحنا عدد قدام يوهل ما يوكي حري سقع حري والله بالله تالله سقع حري وانا قاول لي مره دكريا تدي سقي يقود دي سوق ورقات دي سوق ورقات دي يقود دي سوق عدين بالو حري وكو لابا ايو طبنين اسراكيلة او كتر سن عيدا كقران كسومالي لان عيدا مدى كالدوان كمولو تريقة يكا عيدا كبادة يا ارى ريود نوع هيدونان بها هاداني يا بريسك ايا لبدي بلود عيدن كا جبهد بوت كوتري حبسك الله تحابو سراكير يا دارت وحكى لي وحان الله لو فوت ساري او قرى جبهد تاجرس انا مو بحيس انا قاعد لي بحبا قانس حبس يسك كوتري عندما يحكم وانا سراكير هبل اي هبل اي هبل اي هبل اي هبل لو قرمي يدو كنا واوضا يسلم كعيوس ورد ملبو يالا والله بقى يطبن سركان والله بدأ بلوت إيه عن اللي بحكتي إذا كده عدد جدو هذا غير نارتي عدد جدو صدق عليك هذا يجودي سنارتي وما يا بعد إيش تيجي يا إما كاسوا كسوك اهتمام برعو الله بقى يطمن مع الموت إن كبدن بيف اللي يبوت عن اللي بح وحاي ولي مادين هالشي اسمه وحلمه وحرمه إنما ده وحاي ولي مادين شو هذا وأين أغني وح أي كجبتين كسوك عن وح نجوا عن كسوك كجبنين نأيتاي وحولي يمدين برا ونا إسقري وشارك إسكبحية إسرائيلش ودمانتين دجان نقطة موسى عبد الله نقطة دمانتي يعني ليش صدق كنا أرتاح كاتشو قبل نكست قلق ستاتاي ما أنت موسى عبد الله تبي لهدي إسكبحية شارك إسرائيل أرداقي دجان كنقطة بورها إيه جودة كجلب يلهدي إنت ننور ديبو أنو أغني نحطاني بالعقل وشرعا مسكح بالله دي نيك وين اي سلطان اي غير هقانوة اي قد متلية اي قد يسلس عطو اي قد تلين اياه كن اي شنط بقول اي نين تكبضين هكا كجرتا اسقرية او شعب نقضة او قدتكا كجرة عقل بطي واما يوي وحا كدرا وعيكول دان وانو قدتكا كجرة بي مستان كجرين دي لان تدور شده ونوقبنا يا موسى بيحبوري دورش دیوان نوشید دو، موسا نوکابانه یه سندی لحظه بیلود، گفت که کشته. یا به هنیه مصارف تهیه دیده. برو همون میری دیکی ایگی بیده. و اصل لوگا گفت که حال که، دنبال نیه گو بلا خرشه، و بلا راشده، و بلا وحبا، اللي هو کونه. کل بچه گی نمکن مصارف سیچرین تلاش و حلیم بکول دادن. به هیم که لگا بلا آب. اکنون کی حس بیا کشته دورش دیوگری نه. و چه هد به وحبا هودرنا. وصل إيدي لعدو ضعف كده يركش شقية كش إيدي الشقية ودك بورد جست يلا شقية حلو جوري العقد ده شبه ده سيرين إيه أكون كي يحس بيا دورشة إنا بيحلو قبنا يا إنا وشرا وحلو جو ترجع لي إن طبعا كان على كقاطو صورنا على كقاطو إن ما دينا وين سود جتري لهذا إن تعرف نوح تاني حبس قال لو جو جيو وحردي سو لو جو حريو إن تكلنا أي يجو أوج بقال عن الحين أو سلدي بيه لقى شري نبى مالني سودي بو تبعنا هنا مصبيح وعرسه وما تبى مياه كهله وتشرش لقوقه
والله هو قرشها قرء بعيدة شيء اللي رجبا بمركي رجوا ده سود شريعة تلاك قدرة ويدا هو بالعافس دبا أبى تشاري بالعافس دبا لك عليا لما تقولي هو ده قطان به عقلي قودا مع تاتي ورلاين وبالعافس غصبيا وأي نفتو ده يقولي قود كنا بدقلو وكحمر كي يمسر كالك كنا بدقلو وكوحن كوري عيدا ك قوش عدائي مصبح دلمي قال لقوها يكا سوق قوستيك رحات سنما دا كل مرة يكون نواد قلو وقال لك قد بايمن وقال لقو حرين لك عليه صحيحا ودبا دلمي قالوا قريه نقبت ده هو عقلي سيباس سيباي دانتا لكن واحد كلين إدي ما هينو عفس عفس إدي ما هينو إنا سودك تانا وان دونينا إن آنو كدر رمو سبيحو دي مدد كتسران نصيح إنتي نكرينا بورها كن ولا سبحلا بورها يقدرك والله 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 سراكيش بان ده وركا كهية ما هو حنت كله الله يانو ورانو هو حنا رجيت شبه ده لكن تلا شقينا يبانه أنا قرن ما يصير رجع غير ناس سنيجي رجع غير بعيد هذا شبه ده ناس سنيجي أنا بورته كهني سيس لسه تبص صحيح ورانو ما صبي شبه لكن شبه ده والله شقية أنا قوم يصير ذكر أنا جا شبه ده سنيجي أنا جا تورشة ده كهني أنا جا رح سنيجي أنا جا عدد بده سنيجي أنا جا سما ده كهني ورانو قوم يجي لكن أنا وين على بلانه هو إنه ضيابان هيو تلقي إيري وحن قضان أو هالجمان أو ظلمي قال يسكت شيء قاميست أي كذا قال لما هم برانو قو تدبوا ده سنة يوتيوب كاسنة بكش قيني هذا الكلام كم سنة يستيرون تانك شيء بينا كمان نورادو وحلي شيء جنس ده عتير ده اللي يقوم شوي عقلي يعني استعماله هي ما دو حوي ورب الواحد يسوي دي سانجر حد سك صعب كتوميو أنا جاي الرميسن بالقف كلنا هالرميسن والواحد كاس كوشي غيو يوحى عدك ود كوشي غيو يوحى الى عدو دفق الى كوشي غيو يوحى نقو عن كوشي غيو يوحى سوق يال يو تليفون عدو ورستي قعن لبا حدي نما دبا كودة تري بل انت عدو ورايساتو بل عقلية دادا استعمالو سور تقل متهي ان ما انت اللي يلاهدو كل يشان تبقل اينين ايقر حاجس ايقر عرور تودي كي يبادين هبلو هودي ايقر مضودي يرا قريو هودي كي يبادين ايقر روحا كل اللي يرد ينا هو يدا بود كي يبادين ايقر صدح بقل يكون تنين ان كبضا لكي سوى قوستين عيدا كان نوحطان ايقر كاللوقة بها دي ما انت اللي قعليو حبسي اللي قرأيو ان ما انت اللي يلاهد عافس اللي اندي ما هيو وموسى بحين دي عافين ما يو اندي امان قرين ما هيه بورهان قرأ قولة واوين نوحا لقولي تشكتشكا مصطفى عكتر ايه هالكا كون ولادة انتال انا مدحوينا نقونا انو ايه ارى كوسي الفوراي وحقيقة هذا كان قلي سدح داقو دبالولي سراكيشان هوس بالولوف قوحة لغوري ايدي كتشكيان دقينا مصطفى عكتر بان دقال هذا ايناتك كتشكيان كون ولادة كوه كاللوحة لغوري قددكا كون ولاسة ورابا ياشا ياشا بيالاد ادعويك وحانان ورانا انت هالكا كوا دوا مصعب دلي ودقانك انت نوح لقولي وحنو حرين نوح تاني حردي بالقي بقول يافرين بيهاي قوادي بالقو قري وداوتين انا كير اي عرس عيد اي قرحاكيس اي سركال كأها اي تبابراها كأها اي اذا بدي كي تركي كوحكو صوبر تيها اي كهور دقال لما يلها وار حاد فقانو كوت عبدي او رايسا حقا كوتا ارساس لدعي يعني هي وحلقو خمارية كن إيه الشنب قول أما الله بكن إنك لاك وقحاجسة ورق إيه حينيو إيه دلن يرو إيه أضيال البلد وإنتي أقودي كبني دا دخاقيسة وحلقو خمارية دورشة آن الله من قوري قبسونيسو هدي وحلقين لها سين إيه صحيح له